Serok Barzanî li Hewlêrê pêşwaziya Serok Yekîtiya Cîhanî ya Zanayên Misilmanan Diktor Elî Qeredaxî kir. Di hevdîtinê de behsa çi hate kirin? Behsa gelek mijaran bêguman hatiye kirin. Lê yek ji mijarên sereke ku behs kirine pêşeroja Kurdan bû li Sûrî. Serokê Yekîtiya Cîhanî ya Zanayên Misilmanan Diktor Elî Qeredaxî doh ji Rûdawê re behsa peyameke fermandariya Hesedê kiribû ku ji wî re şandibûn. Qeredaxî dibêje, Fermandariya Hesedê ji wî xwest ku navbênkariyê di navbera wan û hikûmeta Sûriyê de bike, wî jî ew daxwaz qebûl kiriye. Qeredaxî xwe digihîne rêveberiya Sûriyê û ji Serokê Sûriyê Şer'a re dibêje ku pirsgirêka yanî pirsgirêka Kurdan were çareserkirin wê derê. Şer'a jî gotiye ku ew ê wan pirsgirêkan bi Kurdan re çareser bike. Ev jî dîmenên îro yên Serok Barzanî û Qeredaxî ne ku tê de behsa pêşeroja Kurdên Rojavayê Kurdistanê hatiye kirin û hatiye xwestin ku di Sûriya nû de mafên Kurdan parastî bin. Nameyekm pê gehîşt li qiyadey Qesed. Hesedewa. Qesed. Bele. Yanî Hesede. Bele. Yanî li qiyadey Hesedewa name gehîşt be cenabet. Baş e. Mezlûm Ebdî? Na, ئەوەی کە دوو زەلا ئەوەی کە مەسئولی ئیتیسالات دوو کەس تەوقیعان کردبوو ئیستا کێ ناوەکەی نا بەس تەقریبەن ئەتوانم بڵێم لێپرسراو و رێپرسراوی دووهەم مەرتەبەی دووهەم دوای جەنابی کاک مەزڵوم بەڵێ. کە ئێمە داوا ئەکەین لە جەنابت کە پڕۆفسۆر قەرەداخی کە مەرجیعێکی ئیسلامی و کوردیشی بەڵێ. کە یارمەتی دەر بیت بۆ سوڵح. ملاحظە. ئەمە نوێیە. بەڵێ. ئێمەش وەڵامان دایەوە لە ڕێگەی برایەکی زۆر خۆشەویست و وەسیت بەس نامەکە نووسراوە ئەوە نەبێت شەفاوی بێت موباشەرەتەن ئێمە پەیوەندیمان کرد لەگەڵ قیادەی تازەی سووریا وتمان الحمدللە ئێمە هاوکارین و دا و هەر شتێکیش پێویست بوو بۆ مفاوەزات و بۆ ئەمانە ئێمە مستعدین و لەگەڵیشانا باسمان کرد و تەشجیعمان زۆر کردن کە سوڵح کردن لەگەڵ گەلی کورد و مومەسیلی گەلی کوردا شتێکی مەتڵوبە و بالمناسبە حەتا یانی شتەکە وات قیسمێک بەعزە جەماعاتێکی شەخسیات و پیاوە ماقولەکانی کورد کە من عەلاقەم هەیە لەگەڵیانا لەو شوێنانەش کە قەسەدەی تیا نییە وەکو مەسەن بڵێن جەندەریس و عەفرین و ئەوانە موئەسساتیان هەیە ئەوانیش تەواسولیان لەگەڵ منا کرد قەدەرەن لە هەردوو لاوە من بە جەنابی ئەحمەد شەرعم وت وتم ڕاستەکەی من لە دوو لاوە ڕاسپێراوم ڕاست لە لایەکی ئەوانە و لایەکی پیاوماقوڵانی گەلی کورد و موسڵمان و عولەماکانیان. حەزەکەم ئەم شتەیە وەکو عێراقی لێ نەیەت، ئەم موشکیلەیە هیچ لە مەسڵەحەتی نیە بە شتێکی ڕێکوپێک جێبەجێ بکرێ. ناحیەی ئیسلامی خۆت ئەزانی زوبان شتێکی مەشروعە، مافی سیاسی حەقێکی مەشروعە، زۆر قسەمان کرد لەو شتانەوە. الحمدللە وتی وتیان ئێمە تەواسولمان هەیە، ئەمە قسەی مەکتەبی ئەوان بوو و ان شاء اللە ئەمەلیشمان وایە بگەینە نەتیجە. الحمدللە ئەوە بوو پێش سەفەرەکەی ئێمە، پێش ئەوەی کە ئێمە بگەینە دیمەشق بە ڕۆژێ بە دوو ڕۆژ تەوقیع ئیتیفاقیان کرد. ئێمە پیرۆزباییمان لێ کرد لە جەنابی ئەحمەد شا، وتم زۆر شتێکی خۆ بە ناوی ئیتیحادەوە لەگەڵ وەفدی ئیتیحاد کە ئەمە شتێکی زۆر زۆر پیرۆزە کە ئێوە ئیتیفاقتان کردووە.